ہک ٻئے توں ودھ معتبر دوستو، السلام علیکم۔ اللہ مولا تہاکوں آباد تے شاد رکھے۔ تیݙے پیار اچ تھئن بھاویں جتلا تھئن نقصان، نہ یاد ݙیوائے کر۔ بھنبھور دی بھل ڳئی سسڑی کوں مکران، نہ یاد ݙیوائے کر۔ تیݙی جھوک تاں کݙݨ دی چھوڑ آئے ہیں، ارمان نہ یاد ݙیوائے کر۔ تیݙے ہن پئے ناصر ہوسن پئے، احسان نہ یاد ݙیوائے کر۔ دوستو، اڄ دا اکٹھ، اڄ دی اے شام، صاحب شام سئیں قیدی تخت لاہور دی کتاب دے خالق سئیں سردار عاشق خان بزدار دے ناویں ہے۔ تے میں ہݨ اے جیڑھے شاعر کوں دعوت ݙیندا پیاں، میں کنے الفاظ کائنی انہیں کوں سݙݨ دے۔ بہرحال میں التماس کریساں، جئیں آکھے جو نندر اکھڑی تے قربان کوئی کائنا ہا، ہتھ وی اپݨا تے اپݨا گریبان ہا۔ سئیں قربان کلاچی صاحب۔ دوستو، السلام علیکم۔ تساں وی تھکے ٻیٹھے ہو، نال اے ہے جو مکوڑے تہاکوں ذرا خراب کیتے پئن تاں او شاعریں کوں سݨݨ نی ݙیندے۔ تساں ہوں وہم اچ پئے ڳئے ہو، اساں کما کما ول ویندے ہیں۔ اپݨی اپݨی ضرورت وچیندی ڳئی۔ کوئی خودی ویچ ڳئے، کوئی خدا ویچ ڳئے۔ اپݨی اپݨی ضرورت وچیندی ڳئی، کوئی خودی ویچ ڳئے، کوئی خدا ویچ ڳئے۔ کئی خدائیں دے ہتھ وچ وی مقراض ہن، تاہوں دستار او سستے بھا ویچ ڳئے۔ سیک توں روح دے رشتیں کوں بھا لڳ ڳئی، ملاں مویا جو دوزخ دی بھا ویچ ڳئے۔ خانے کعبے دے بت سارے بھڄ ترٹ ڳئے، کل ابو جہل کئی بت ولا ویچ ڳئے۔ سیک توں روح دے رشتیں کوں بھا لڳ ڳئی، ملاں مویا جو دوزخ دی بھا ویچ ڳئے۔ خانے کعبے دے بت سارے بھڄ ترٹ ڳئے، کل ابو جہل کئی بت ولا ویچ ڳئے۔ جیڑھی شے دے بݨاوݨ تے مدت لڳے، اونکوں شیشے دے گھر وچ سجایا ویندے۔ تنگ تھی ڳئے خدا اپݨے شاہکار توں، کھݙیں کھٹ بھوئیں دے وچ ہݨ لکایا ویندے۔ جیڑھی شے دے بݨاوݨ تے مدت لڳے، اونکوں شیشے دے گھر وچ سجایا ویندے۔ تنگ تھی ڳئے خدا اپݨے شاہکار توں، کھݙیں کھٹ بھوئیں دے وچ ہݨ لکایا ویندے۔ حیاتی دا دار و مدار ہے عمل تے، عمل نال بندہ ہے انسان تھیندا۔ دعا نال ملدا تاں یوسف دے ابے دے اکھیں دا اصلوں نہ نقصان تھیندا۔ بڑی شفقت سے۔ حیاتی دا دار و مدار ہے عمل تے، عمل نال بندہ ہے انسان تھیندا۔ دعا نال ملدا تاں یوسف دے ابے دے اکھیں دا اصلوں نہ نقصان تھیندا۔ دعا نال تھیندا تاں مدنی دے آکھے تے ہر ابن آدم مسلمان تھیندا۔ دعا نال۔ نال تھیندا، تاں مدنی دے آکھے تے ہر ابن آدم مسلمان تھیندا۔ غریبیں دیاں دھاہیں تے آہیں دعائیں کوں سݨ عرش توں کوئی اعلان تھیندا۔ فرشتیں دا سجدہ تے جنت ٹکاݨا، ساݙی لحظے وچ پھوت ساری ڳئی۔ فرشتیں دا سجدہ تے جنت ٹکاݨا، ساݙی لحظے وچ پھوت ساری ڳئی۔ ولا ساݙے مونڈھیں تے منشی تیݙے، کن تے اعتبار ڳئے، کن تے یاری ڳئی۔ مہربانی۔ حیاتی دا دار و مدار ہے عمل تے، عمل نال بندہ ہے انسان تھیندا۔ دعا نال ملدا تاں یوسف دے ابے دے اکھیں دا اصلوں نہ نقصان تھیندا۔ دعا نال تھیندا تاں مدنی دے آکھے تے ہر ابن آدم مسلمان تھیندا۔ غریبیں دیاں آہیں تے دھاہیں دعائیں کوں سݨ عرش توں کوئی اعلان تھیندا۔ فرشتیں دا سجدہ تے جنت ٹکاݨا، ساݙی لحظے وچ پھوت ساری ڳئی۔ ولا ساݙے مونڈھیں تے منشی تیݙے، کن تے اعتبار ڳئے، کن تے یاری ڳئی۔ کیا بات، کیا بات، کیا بات ہے۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ حیاتی نال اݨ بݨ رہ ڳئی ہے۔ اونہی جھیڑے دے وچ جیندے ودے ہیں۔ ساݙیاں سوچاں ہڑپ کھادی ویندا ہے۔ زلہل دا زہر وی پیندے ودے ہیں۔ اساں تفریق توں باقی بچے ہیں۔ اڄاں تقسیم توں تھیندے ودے ہیں۔ اساں تفریق توں باقی بچے ہیں۔ اڄاں تقسیم توں تھیندے ودے ہیں۔ نمازیں زنگ نہیں دھوتا دلیں دا، وݙی مدت توں رڳڑیندے ودے ہیں۔ اساں تفریق توں باقی بچے ہیں۔ اڄاں تقسیم توں تھیندے ودے ہیں۔ نمازیں زنگ نہیں دھوتا دلیں دا، وݙی مدت توں رڳڑیندے ودے ہیں۔ ساکوں انڳلیں تے نچوایا ہے ملاں، عقیدے ہیٹھ لتڑیندے ودے ہیں۔ مسیتیں وچ ساݙے پڑ پک ڳئے ہن، اساں حوریں کوں پرنیندے ودے۔ اساں تفریق توں باقی بچے ہیں، اڄاں تقسیم توں تھیندے ودے ہیں۔ نمازیں زنگ نہیں دھوتا دلیں دا، وݙی مدت توں رڳڑیندے ودے ہیں۔ ساکوں انڳلیں تے نچوایا ہے ملاں، عقیدے ہیٹھ لتڑیندے ودے ہیں۔ مسیتیں وچ ساݙے پڑ پک ڳئے ہن، اساں حوریں کوں پرنیندے ودے ہیں۔ توں ݙیوا جوڑ نہ ٻال سڳیوں۔ اوں سجھ توں لاٹ مروڑ گھدی۔ توں ݙیوا جوڑ نہ ٻال سڳیوں۔ اوں سجھ توں لاٹ مروڑ گھدی۔ اوں روح دے کھیسے پھول گھدن، ایٹم دی آکڑ تروڑ گھدی۔ اوں علم دے نال اشاع کیتے، بھوئیں نکتیں نال سنگوڑ گھدی۔ تیں دھرتی تے بارود وچھائے، اوں چرخ تے سنگت جوڑ گھدی۔ توں کتھ رہ ڳئیں، او کتھ پڄ ڳئے۔ اوندے طور طریقے ݙیہدا رہ۔ اونکوں قسمت لکھݨ دا ݙا آ ڳئے، توں ہتھ دے لیکے ݙیہدا رہ۔